برو، چو کہ ہستے برو۔ اے فرعون انت، اے خدائی دعوی کنگا انت، کل مخلوق آرا سجدہ کنت، تو اے وتا مخلوق و حساب نہ کن۔ ائت القوم الظالمین۔ او اے قوم، قوم ظالم۔ ہما قوم کہ مردمان پہ وتی عبادت حکم دنت، یا ہما کس کہ گوں آئی گوشگا آرا، آئی دیما جہل بنت و شکون۔ ظلم ءِ تہا آئی ہمراہ بنت، اے تمامی اے جرمانی تہا اے ہورا تو برو اشانی کرا۔ و اے دگرے نہ، قوم فرعون۔ فرعون انت و آئی قوم۔ برو اودا۔ ترا روگی انت۔ فرمان، الا یتقون؟ ایشان کم کہ بیم خوفے نہ بیت کہ ما چے کنگا ایں، مئے حال و بود چے بی، ما، مئے سر و انجام کجا روت و کپی؟ حضرت موسیٰ علیہ السلام را حکم رسیت، برو۔ سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام را چیزے مسئلہ ہست کہ اے پیمیں عہدہ و ذمہ و بلاہیں کار و ڈبائی، آئی عرض کو وتی کمزوری، ہچ انگو آنگو دگہ نہ کرت۔ نا یا اللہ گوں من نبی۔ اب پورا اللہ سرا مکمل ایمان، یقین، تمام ترتیب۔ وتی کمزوری و وتی عذر عرض کرتند اللہ رب العزت دربار۔ قال رب انی اخاف ان یکذبون۔ یا اللہ، اے فرعون اے، کجا کپتا؟ منا اے چیز ترس انت کہ اے منا دروگ بند کننت۔ گوشت تو دروگ بندے، انچیں چیزے و انچیں خبرے نے۔ و پدا من ایوک اوں یا اللہ، و یضیق صدری، و تنہائی و ایوکی بنیاد سرا من دلتنگ باں۔ بلائیں فرعونی من مقابلہ بارے کرت کناں یا نہ کناں؟ و سیدنا موسیٰ علیہ الصلوۃ والسلام اے تمام عرض و فریاد وتی جانے دربرگ خاطرا نہ ات، مدد کمک لوٹگ خاطرا ات۔ یا اللہ، من تو ایک ضعیف و کمزور مردم ہوں، تیار ہوں، نہ گوشتی کہ نہ، تیار ہوں یا اللہ، بلے ایک مسئلہ ہست کہ منا ترسی کہ منا دروگ بند کنن تو پدا من دلتنگ باں، ولا ینطلق لسانی، و پدا ما گیشینتگی خبر کرت نہ۔ آئی انشاءاللہ کہ شاید خبر بوتا ہم، اگر نہ بوتا دیمتر جاہے نہ جاہے آئی خبر بی کہ حضرت موسیٰ علیہ السلام زبان سرا کسانو کہ لکنتی ہست، گٹ تو خبری کو۔ و نبی و پیغمبرانا پیدائشی عیب مان نے۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام را اے مسئلہ پیدائشی طور نیست، رندا حادثہ یہ تہا اے زبان متاثر بوت و نوبت پیدا فرما، عرض کو کہ یا رب العالمین، ولا ينطلق لسانی فارسل الی ہارون۔ وقتی کہ اے گپیں گڑا ہارون ہم گون کن۔ اے یک، و من دگہ یک عذری بلائیں۔ ولهم علی ذنب فاخاف ان یقتلون۔ اشانی بیرے منی سرا ہست، فرعونیانی۔ و آ بیر اشی کہ من اشانی مردمے پہ ردی و اشتباہ کشتگ۔ اخاف ان یقتلون۔ من اے چیز بیم ہست کہ من وقتی کہ روان و آیانی دستا کپاں، منا کشاں۔ خدا عرض کو کہ اللہ منا دروگ بند بکناں۔ اے ڈاہ و خطر ہم ہستن کہ فاخاف ان یقتلون۔ قال کلا۔ کلا۔ چہ اے خبراں یکے ہم نبی۔ ہچ بیمے و ڈاہے وتی سرا راہ مدے۔ کلا۔ ہچ پیمے اے بیم و ڈاہ کہ تو مارگا ئے، چہ اشاں یکے ہم نہ بیت۔ فاذهبا، بروت دوئیں، بآیاتنا، منی داتگیں نشانیاں گوں وتا برے گوں۔ و پدا دگہ چے لوٹ ایت؟ انا معکم، من گوں شما گونوں، وت گونوں۔ ہنچو گونوں کہ مستمعون، شما چے گوشت فرعونا و آئی قومارا، ما اشاں ہم اشکناں، آ ترا چے جواب دیانت، آیانی جواب ہم من اشکناں و من گونوں۔ نوں سیدنا موسی علیہ السلام سینگ مک بوت، مطمئن و دلجم بوت کہ بس اللہ نامہ بگر و برو، انشاءاللہ ہچ پیمیں بیم و ڈاہے کہ ترا ہستیں آ پیش نئے، نہ ترا دروگ بند کناں، اے نہ کہ نہ گوشن، گوشنت آ ہبرا، بلے کامیاب نہ بنت اے خبرے تہا کہ ترا دروگ بند قرار بدیاں، تو ترا دیما روگا میلاں، تو مردمان تئی کرا آیگا میلاں۔ و اے کہ ترا جانی خطرے جائیں بہ بی، ایشی نوبت نہ۔ اے بوت بحث و بیان و قصہ حضرت موسی علیہ السلام ءِ ہما قوم ءِ دیما کہ آ قوم تیار نہ ات کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ را اللہ ءِ رسول ءِ جہت ءَ قبول بکنت۔ و پہ ہمے خاطر ءَ اللہ ءِ رسول ءَ وتی ذمہ داری و ڈبہ معلوم اتنت و نتیجہ پہ غم و ملولی ءَ ات و رسیت۔ انشاءاللہ گپ دیمتر دیوانانی تہا ہمے پیم دیما روان بیت۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔